السلام علیکم ناظرین، میں ہاں طارق مسواݨی۔ امید ہے تمام سڄݨ ٹھیک ہوسن، خیر و خیریت نال ہوسن۔ دوستو، ساݙے ملک دی موجودہ صورتحال، کسان کش پالیسی، ملک اچ مہنگائی دی صورتحال، تمام تر ڳالھیں دے اتے اساں کریسوں اڄ ڳالھ۔ دوستو، جیویں کہ ساݙے ملک دا 60% آمدݨ دا ذریعہ زراعت ہے، اور ہیں ٹائم ساݙے زراعت دی کیا پوزیشن ہے، زراعت، کسان شودا کیڑھے حال اچ زندہ رہندا پئے، اے کسان ہی بہتر ݙسا سڳدے اور کسان کوں وی ایں چیز دا احساس ہے۔ مگر بدقسمتی نال ساݙے ملک اچ نہ مہنگائی کنٹرول تھئی ہے، نہ کسان دی بہتری خاطر کوئی پالیسی گھدی ڳئی ہے، آندی ڳئی ہے، نہ ہی کسان دے اتے کوئی توجہ ݙتی ڳئی ہے۔ ایندا ذمہ دار کون ہے؟ اے ادارے کیا پئے کریندن؟ زراعت دے ادارے کتھاں ہن ہیں ٹائم؟ اور حکومت ساݙی کیا پئی کریندی ہے؟ ساݙے منتخب نمائندے کیا پئے کریندن؟ کوئی سمجھ نہیں پئی آندی۔ اور ہیں ٹائم ساݙے ملک دے وچ زراعت دی جیڑھی صورتحال ہے، او اگر ݙٹھی ونڄے پورے پاکستان، خصوصاً اگر ڈیرہ غازی خان دی ڳالھ کیتی ونڄے، ڈیرہ غازی خان دے وچ، ویسے وی پاکستان دی اکثریت آبادی دیہات اچ رہندی ہے، اوندا گزر بسر، روٹی روزی دا سلسلہ زراعت ہے، کوئی کپاہ رہیندے، کوئی چاول رہیندے، کوئی ٻی فصل رہیندے، مگر بدقسمتی دے نال اے زراعت دا شعبہ وی ٻݙدا ویندے، ایندے اتے نہ محکمہ زراعت توجہ ݙیندی پئی ہے، نہ حکومت توجہ ݙیندی پئی ہے، نہ کوئی ٻیا ادارہ توجہ ݙیندا پئے۔ ایندا نقصان پاکستانی معیشت اور اوں کسان دے اتے تھیندا پئے، جیڑھا کہ سوچا نہیں ونڄ سڳدا۔ کیونکہ اکثر لوگ ہیں، میں تہاکوں اے ݙساواں جو گندم جیڑھی ہے نا، ہݨ ختم تھئی ہئی۔ گندم دے بعد لوگیں دی سوچ ہئی کپاہ رہیسوں، مگر بدقسمتی دے نال بیج دی اے صورتحال تھئی ہے، بیج دی کوئی گارنٹی کائنا ہئی، بیج دے ڄاوݨ دی، بیج دے اڳاؤ دی۔ 60%، 50% بیج دا اڳاؤ ہا، جیندے وچ کسانیں شودیں چار چار دفعہ بیج رہائے، ولا تب انہیں دی فصل کجھ گزارے لائق تھئی ہے۔ اکثریت پوزیشن اے ہے، لوگیں نے کپاہ دی فصل رہاوݨ چھوڑ ݙتی ہے۔ ایندا نقصان کیکوں تھیسی؟ حالانکہ پچھلے سال دی اگر ڳالھ کیتی ونڄے تے کپاہ دی جیڑھی پیداوار ہے، ٻہوں گھٹ ہے، مگر ہیں سال وی ایہا صورتحال ہے۔ پچھلے سال دی نسبت وی ایں سال کپاہ دی پیداوار کافی ساری گھٹ تھیسی۔ اکثریت کسانیں کپاہ دی فصل رہاوݨ وی چھوڑ ݙتی ہے، انہیں اپݨیاں زمیناں بر رکھ ݙتین۔ کیوں؟ ہک تاں انہیں کوں بیج صحیح نہیں ملدا، اگر او اپݨی کپاہ رہیندے وی ہن تاں اوکوں مختلف بیماریاں لڳ ویندین، اتھوں کپاہ بچدی ہے تاں اوندا ریٹ صحیح نہیں ملدا۔ کیا ہے ساݙے ملک دی کوئی پالیسی، زراعت دے بارے کوئی واضح پالیسی میکوں نظر نہیں پئی آندی، جیندی وجہ کلے عام کسان، چھوٹا کسان ٻݙدا ویندے، اوندا ذریعہ روزی روٹی دا ایہو زراعت دا سلسلہ ہا، مگر او زراعت وی ساݙی دے اتے نہ محکمہ زراعت دی توجہ ہے۔ ہݨ ݙیکھو، حالانکہ حق بݨدا محکمہ زراعت دا ایں پیرا جیڑھا بیج ݙیوݨا چاہیدا، پاس شدہ بیج ہووے ہا، ہوندے اتے زراعت کیا پئی کریندی ہے؟ زراعت دی کوئی نویں ریسرچ ہے؟ بھئی تساں زراعت دے اتے توجہ ݙیو، ساݙے ملک دے وچ پیداوار جیڑھی زراعت دی ہے زیادہ توں زیادہ تھیوے، ایندا فائدہ ملک کوں وی تھیسی، معیشت دے وچ وی تھیسی، کسان کوں وی فائدہ تھیسی۔ کائنا، کوئی توجہ کائنی۔ کسان شودا رل ڳئے، بے حال ہے، زمیناں انہیں بر رکھ ݙتن۔ کسانیں نال جݙاں میݙی ایں حوالے نال ڳالھ تھئی ہے، او آہدن اساں کیویں اپݨا کپاہ دی فصل رہاؤں؟ ہک تاں کوئی بیج the guarantee کائنی، کپاہ ساری ڄندی ہے کائنا۔ ویسے جیڑھے لوگیں رہائی انہیں چار چار دفعہ رہائے، چار چار دفعہ رہائے نے، تب گزارے لائق او وی انہاں دی کپاہ دی فصل تھئی ہے۔ ولا بیماریاں اڳوں کیا حال کریندن، کوئی پتہ کائنی۔ نہ کوئی اسپرے دا اثر تھیندے، نہ کشا۔ سارا ہی ساݙے پاکستان دے وچ ݙو نمبر کم چلدا پئے زراعت دے حوالے نال۔ ایندے اتے کوئی نہ محکمہ زراعت توجہ ݙیندے، نہ حکومتی ادارے کوئی ٻئے توجہ ݙیندن۔ کیا بݨسی کسان شودے دا؟ غریب کسان رل ڳئے۔ جیڑھے لوگ ہݨ ہیں ٹائم زمیناں بر رکھی ٻیٹھن، انہیں دا کیا بݨسی؟ نقصان تھی ڳیا نا۔ اڳوں گندم دی فصل رہیسن، او شودا کسان اپݨے کھاوݨ دی خاطر گندم رکھدے، اوندے وچ خاص اوکوں کوئی فائدہ نہیں تھیندا۔ اوندی وجہ اے ہے حکومت دی کوئی پالیسی کائنی۔ حالانکہ میں اے آکھساں کسان کش پالیسیاں ہن حکومت دیاں، کہ انہاں دی بہتری دے خاطر کوئی پالیسی کائنی۔ نہ تاں انہیں دے ملک دے وچ ہک مہنگائی دا طوفان، کسان پہلے کلے پریشان، مگر کوئی انہیں دے حکمت عملی حکومت دی طرفوں نہیں طے کیتی ڳئی بھئی شعبہ زراعت دی اساں بہتری کروں، بہتری آنوں تاکہ عام کسان وی اتے آوے، پاکستان دی معیشت دے وچ وی فائدہ تھیوے۔ کوئی سمجھ ڳلے اے ڳالھ بالا تارے جو ہیں ٹائم حکومت کیا پئی کریندی ہے، کسانیں دے خاطر انہیں کیا سوچے؟ کپاہ، لوکیں زمیناں اپݨیاں بھر رکھ ݙتین، کیا انہیں شودیاں نقصان کائنی یا ملک دا نقصان کائنی؟ حکومت کوں اے چاہیدا ایندے اتے کوئی زراعت دے اتے نویں ریسرچ تھیوے ہا، بھئی بیماریاں کیوں لڳدین، انہاں دی روک تھام خاطر کیا حکمت عملی طے کیتی ڳئی ہے یا کیا چیز بݨائی ڳئی ہے؟ بیج بھئی کیوں نہیں پیا ڄمدا؟ ایندی کیا وجہ ہے؟ کوئی توجہ کائنی، کوئی کشا کائنی۔ کسان اپݨا رل ڳئے شودا، برباد تھی ڳئے کسان، تے کسان پٹیندا رہ ویسی، کوئی حکومت دی طرفوں کوئی توجہ نہیں ݙتی ویندی پئی۔ اور میݙی حکومتی اداریں کولے ایہا ہی گزارش ہے، خدارا تساں اپݨے شعبہ زراعت دے اتے توجہ ݙیو، تاکہ کسان شودا خوشحال تھیوے۔ جݙاں کسان خوشحال ہوسی، پاکستان خوشحال ہوسی، پاکستان دی معیشت تگڑی تھیسی۔ کوئی توجہ کائنی۔ بہرحال، میں جتنا وی دوست اے ویڈیو کوں ݙیہدے پن یا ݙٹھی نے، سارے دوستیں دا شکریہ۔ امید ہے حکومت وی ایندے اتے توجہ ݙیوے تاکہ عام کسان وی اتے آ سڳے اور ملک وی ترقی کر سڳے۔ شکریہ۔